يا الله ملكتني نبي صلى الله عليه وسلم ديالو من تعر من الليلة كلاليتو كفل ينكا سنسي نكا 9 ساعات 8 ساعات 7 ساعات يون ساعات نكا تدلاله እዛው ተኝታል ብርድ ልብስ ወስራል መኝታ ውስጥ ነው ፍራሽ ውስጥ ነው ነቃ فقال يا لالو من لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير الحمد لله وسبحان الله ولا اله الا الله والله اكبر ولا حول ولا قوه الا بالله يكبدا لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير ሁላችንም አፍዘናል አይደል እቺን ካለም በኋላ ምን ማለት ነው الحمد لله وسبحان الله ولا إله إلا الله والله أكبر الحمد لله وسبحان الله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله بلن ثم قال كذا قال اللهم اغفر لي ገና እኮ ተኝቷል اللهم اغفر لي الله ወይ ማረኝ ካለ الله يمروال أو دعا ويم كلمنا يون دعاء حاجة لبت يا رب إنه ينقى قدين إندي أستاكلين إندي أرقلين بلو يونو قدين له كتايكم دمو استجيب له دعاون الله يكبلوال إيه تونو جنا ساين نسابنك كاسات انكل فليونو من يتالون ميادركو جاقناو دقمو تنستو وين تودع وضو يادر رقا يسجد قبل الصلاة صلاة تكبين نتالو واستنى له صلاة ሁለት ረካም ተነስቶ ያ ረብ ያለ ሙስታሂድ ነን አንዴ ሌላኛ የመጨረሻ አንድ ዱዓ እንጠንቀቅ የተበዳይ ዱዓ እንጠንቀቅ የተበዳይ ዱዓ ሰው አናስለቅስ ተበዳይ እንዳለቅስብን እንጠንቀቅ ተበዳይ ካለቀሰ ከባድ ነው የወጋ ቢረሳ የተወጋ አይረሳም ነው አይደል ተበዳይ አይረሳም ተበዳይ አይኑ አይተኛም ያ ረብ ይላል ያ ሳት ቀስቱ አነጣጥሮ ነው የሚመታው የተበዳይ ዱዓ እንጠንቀቅ ዳዕወቱል መዝሉሚ የተበዳይ ዱዓ ሙስተጃበቱን ተቀባይነት አላት ሙስተጃብ ናት ወኢን ካነ ፋጅረን ተመልከቱ ፋጅር ቢሆን አመፀኛ ቢሆን ለምን ففجره على نفسه ፋጅርነቱ ለራሱ ነው وفي روايه በሌላ ዘገባ ወኢን ካነ ካፊረን ይላል ካፊርም ይሁን ካፊርነቱን ክህደቱን ወዶ አይደለም አላህ ፍትህን ስለሚወድ ከተበዳይ ጎን ስለሆነ አላህ ሁሌም ተበዳይ ጥሩም ይሁን መጥፎ ያ ረብ ካለ ጌታዬ ድረስልኝ ተበደልኩ ካለ አላህ ይቀበለዋል